دناوا دو چیان بلندن کردستانی و لسر روبار زیام مزن لدور بارزان. یک جمسترین کلگین شیرمنیان لطوای کردستانی و عراق هاتی آوا کرن. دناوا وی کلگه ده 500 جیلن هولشتاین جشش ولاتن اوروپای بکار آنینا بهسترین سیستم و باشترین تکنولوژیا سردمانه جبو خدی کرنا وان چیلان کار دینن روزانه پازدتونن شیر سروشتی برهمتینه دمیتین کردستان ایجارده کارگاه آلیک شیردران کارگاه برام آنینا 6 جورن سپیاتیان چاندنا 210 دونمن اردی جه خودی کرنا 1200 چیلان ببینن صد و 72 کیلومتران دور جو باجار هولێرێ و دناوا سروشتی جوانی کردستانê de li Balında, li Barzan yek ji mastrên kilgehên beramîna şîrmeniyan li dov standardên Ewropî hatiye avakirin. Bi 6 welatên Ewropî li Hungarya, Almanya, Hollanda, Slovakya û çend welatên din 500 çêlên şîrder bû yekem car di kelgeheka mezin da li devera Barzan û li Kurdistanê tên xwedîkirin. Ev çêlên henê rojane dikarin 15 tonin şîrî berhem bînin ji bo kargeheka nava kelgehê de û ev kargeh bike madeyên spiyatî û bêxet nava bazarên Kurdistanê de. Gel mebin dimêdîn Kurdistana îcar. Em ê nîşanî we bidin. Ka çawa kar di nava vê kelgehê de tête kirin û çawa ev 500 çêlên henê dikarin 15 tonin şîrî rojane berhem bînin. Ev cil gel mebin. Ev kelgehe bûye 4 beş li aliyê Rojhilatî. Kargeha alîkî Anko Elefî ji bo durustkirina xwarinan çêlan hatiye durustkirin. Li aliyê Rojavayê kelgehê kargeha vegwastina şîrê van çêlan Anko şîrê siruştî ji bo spiyatiyan bi nûtrîn amîr ve hatiye durustkirin. Di navarasta kelgehê de du holên mezin digel cihê dûşîna çêlan ji bo 500 çêlan hatiye avakirin. Li hemû layekê kelgehê û li ser rûberê 210 dûnemên erdî, gen meşamî, ceh û înce ji bo xwarina çêlan salane têçandin. پروژه ما پروژه رامی فارم پروژه که متکامله که دو بخش سرکی پکتن هم پیشه سازی و هم کشت و کالا مچیلت های خدان کرنا چیلا بوشیریه بر همت سپیاتی و هم کشت و کال چاندنا گنمشامی بو سیلاج کو سیلاج خارنکا رئیسی ها چیله که روزانه پیوستی چیله ها به هی به سیلاج کمیه کازور که روزانه بدنه و هم اونجاش خارنکا رئیسی ها چیله ها روزانه دنه و تگل چاندنا جی و پیش سازی ما کارگه ها البانیا هی او شیره روزانه عمل چیلت خوار تگرین امتینینه و معمله بر همت سپیاتی لیچه تکین و هم کارگه ها علفش لیره یا هی که روزانه و علفتینن تدنه چیلا و خارنا و یا روزانه
اف چیلن هندوبینن ججور هولشتاینن وکا باشترین چیلن شیردر دی جیهان دا تن ناس کرن هر یک جوانه دکاره در روژه که ده نزیکی 35 کیلوین شیر سروشتی برهم بینه دو هولن ستاندرد لسر روبر 8000 مترین دوجا جبوان 500 چیلان و بکارانینا تکنولوژیای هاتین درست کرن اف چیلن هنه هاتین پاروکرنج بود دو بشان ده هر هولا که ده 205 چیل هنه دیسان لسر 5 گروپان ده هر هولا که ده هاتین پاروکرن كايك دلير اف قاعة البيني ما بينج جروبات تشيلويت تدا هاي بقاعدة بينج جروبات تشيلويت هاي هر جروبك لبينجا تشيلو بيك تيتن ل با بينجا تشيلو ما يتهاتينا دابش كرن تشيلت شير در تشيلت نزيك زاني هندك تشيلت دورم بو زاني هر يكي خارناويا جدايا هاتينا جدا كرن دير دام محاولة كري سیستم هر پیشکش شول بکنیم که کار دست تدا کیم بشولا مبسانه که بون نمونه سیستم هد لوکه های باشه خارن وقتی تدا خالی کردن لیره بله اگر اول یا گرتیه اگر یا وکیلی بیتن چه لگه خارنا خو عادی وقتی خلاص بیتن دزوری تبا بس وقتی دکتر شول به بیتن یا مد چه خوب بگیرین وقتی واکسینت وایا یا وقتی هر چیزی دیگه چه لگه عادی د خارنا خود سری خود بت نزل کردن جلد قپات افکا وی لوک بو هاتا هاتا قپات کردن هندی چه محاوله بکرد چه نشتن لیره در کبید دکتر دهتن دی واکسینای بودانه یان صنایترین شکل کو بی چل تویشی چه ترسه ببیتن چه دلارا کی ببیتن چل تنگرتن و خارن چوا تتبلاف کردن خارنا و ما میکسریت های میکسریت تایبت ید بشوله نه خارن خرل دایره تتک حالا کردن شکل کی زوری زانستی یه هات یا دانم بومل هم نوعیت خارنا جوان اتوماتیک دکال دکت و تتن لیره کیلو بیف عدد سریت جلا کیلو بخالید کرد یعنی او آمیره بخواد زند کاوی چند بدان تاوری یه تتا تنظیم کردم بله لیره مثلا 50 چل تدا 10 کیلو خودم 500 کیلو خالی کرد و در باز بده چی کاک متس باشه چل یا شارزایت زانیتن حساب بتن هر چلک شارزای خو او حکومت چلت خلی نایت فره و سیستم هل گول کچکاتید و سیستم ایداتنا پرورده کردن چل به این کدو سری خوبت تره داد خارنا خو خود او کشته چی کان زور بزحمت بشتی فتره که هی وقت دو هیوات اگر تو تماشا که زور کمی چلت ملک دور که هر چلک لجی خو باشه اف سیستم گله خوش بود یادی ما سیستم هی پرجان آوه و خاص به هاوین تتشول بگیرن که من لهاوین دو وقت درجه گرمی گلک چی تسره داد چل چون که باشترین درجه بود چلی 0 حتی 20 درجه که باشترین شیره بدهند ایرا داد حتی چلو یعنی وظیفستان پروبلم نیست وظیفستان ما چه پروبلم نیست جای ما گلکی باشه وظیفستان بس هاوین هدا درجه چی تسره حتی 45 پلیت چی تن که به زحمت بو ما اوی درجه شوله اپراکتیو و همان دمیدا اگر ببینی اگر اپ آوا بیتم چل ازعاج خوشینا نه ابدا چل گلا کیفا چل تت گرمه دا 30 ثانیه اتوماتیک دشول کرد و ده تعمیریت و 30 ثانیه دشول کرد و ده تعمیریتن او سیستمی ویا باشه کاک متس بری از بمفیری من هزرت کر فريجا كان مازن يا تشيلا وها باشه هنزب لوي انكو بيساتيوي هنچا پاقشت کن و این مفاجد بینن یا نه ایک لماسترین مشکلیت کو بو کیلگیت خدان کرنا چلا تتا پیش حالگیت نازبلیا مت ایرا دا اف سیستم زبل پاکش کرنه شول بگیری و و سیستم از اگر تو اوجو کارابایی شولت که زور جوان زبلت باتن بی کو چیل ازعاجا خوله ببینن وقتی گهیتا چیل سرخارنه دی پی خوب بلند کتن ادمن پی چیل را اگر خول فیرشی بیتن بله حکیت ببینی دیگه تا یاد لی راحت البداية پیچکا کشته های پشتینگی چیل لی راحت پی خود بلند کت سر را چی تو بعد مال داری گومکا های گولاکا مازن حوزه که و خرج تطویری دا میکسرت مازنت دا لیک دادن و متانکت وکیوم تای حال کشید و خیلی زراعت خو هم استفاده ایلیت کن که اوه چتاکی گله که باشه بو زراعت هم استفاده ایلیت کن نبام دوف دا هشتا لدوی که من اگر تو ببینیم از سیستم بوکسات دانای هر چیلکی جه خوی های چه چیل ناشنا جه چه چیل هر چیلک جه خود نویدن اومد بنویش سیستم رملی استفاده ده که اگر تو ببینید اف رملاجی بو هندیه چیل هست به اوینا قد
ابو چی افرام لدانه ابرام لما دانای جل سرم لگلک راحت تره حسب فینکاتیر که خاص وقتی گرمه دا رطوبت که زورت دا نامینیتن کوبو وقتی شیردوش بما ببیت پروبلم پیز ببیتن و فلان گلک چیلت مگه ببینی زورت پاکیج وقتی چنه شیردوشه چی کشت مازل میده یادی بو فینکرنا ایره که ما استفاده یال پانکا کری ات کوبترم پانکت 5 متری نه ارزوا 5 متر مازدن هر یک تختیا باشه کی هوایی خوشته هوایی که گلکی خوشتن پلا گرمیت ایره دا هکل داره 41 درجه بیتن 34 5 درجه در باس نابیتن تمام باش خواهد دبا اف جیلن هنین هولشتاین بردوام دو گیان بن و بزن هیا بردوام شیری برهم بینن گولکنوان بودما سه روزان دناوا نخوشخانه که تایبت بوان چلاوه که دناو برا هر دو هولانده هاتیه دروست کرن دمینن هیا پشراز بن جه تندرستیا دایکو گولکوه دوف ده جماره و داتاین دایکا وان به هر دو گولکان و دکن و دشینن هولکا تایبت به گولکان و لور قناها مزن کرنا گولکان هیا دگهن سه مهان دست پیدکه هر دنو و اوی کلگه دا اف هلانه مزن هیا یا تایبت بگولکا انکو او گولکن شنو اجداگ دبن دنو و اوی هوله دا کلینه دو پارت انکو دو باش الا آلیه که اف گولکن شنیش داگ دبن دشنت نوان قفسن هنید بچوک دا که هر گولکه که نوا یک قفسه دا او گولکن که دست پیکی وقتش داگ دبن حتی دگهن دو مهان انکو 6 روزان دوف دا دچن آلیه کدن الویری بشن مازن هنه هر 10 گولکا دکن گروپک انکو دماش دو ماهیه در باز با دچن سه ماهیه اف گولکن نیر اوان دشینن بو هولا کادن پشتی سه ماهان جویری در باز منا هولا کادن و دچن ویری و پشتی هنگی پروسکا دی دست پید که اما اوین شیر در آنکو اوین می دچن آلیه کدن الویری پروسکا دن الویری دست پید که دبا اف گولکن هنه روزانه 3 جار شیری وخون آنکو خارنوا شیره هر جاره که کیلو و نیون شیری ددن وانگول کرد گل هنده هنک علفی آنکو آلی کش ددنه تاکو فربن ام ببوا بحث بکم شیر چوا درست دبه الویری آمیره که تایبت هیا اف شیری تهتت ناوا وی آمیره ده هم پلا گرماتیه همیش شیری وکه شیری دیکاویلیت کن آنکو یچیلیت کن دما گولکی دین سر دنیا و شیری دده اف آمیره هنه اپریا کمپیوتره کی پلا گرماتیه و هم شیری و هم شتاماوی بوی حاضر دیگه و دیگه اتناوا و ممیکت مازنده کاکسیروان اگره کی بدف من اف کارمندن هنه یه ناو کلگه رامی به ویری که پریا دستان دچن شیری ددن گولکا نزیکی دو خولکان او هپی و میجیل دبن جبو هر گولکا که نه از شیری بدم اوی گولکا وره اف هولا یه گولکا تایبت خودان کرنه گولکا الویرا نزدیک 105 گولک میت های و که دیش ما چهل زونه هنر روز 2 3 حتی 4 روز 5 روز میت های الویرا خیسی روز حتی 4 روز میلن خسته و که خسته جوی ما زیاده تر لیه دکترا شتینگی دیت اویره ما 4 کارمند هن الویره چون خودنا گولکا و شیر دوا
سیلاج ناو خوارنا هری باش یاوان جاندارن شیردره که روژانه بودما 3 جاران ددن وانچیلان جه که سالانه 15 تونان برهمتینن و اینجا سال 8 جاران دچینن و 5 تونان برهمتینن دیگل گن مشامی تکل دکن و سالانه 1000 تونن وی کلگه دچنه بش برامانینه و تکلی علف وی کارگه دکن کل سر روبری 1500 مترین دوجا اف کارگاهانه هاتیه درست کرن روزانه یک دم جمرده 8 تونان اف کارگه برهمتینه و 6 سایلون وی کارگه دکارن 600 تونان هل بگیرن روزانه دسی دمانده اف آمیرهنه با آوائه که سیستماتیک اولدیف گروپن چیلان خوارنه پارو دیگه هر دما دنگ اوی آمیری دچه گوه چیلان هر یک لجه خواه رادو وسته و لبنده خوارنه دیمینه بين صاد جيلت فيكيل جهدا هاي ودهول ميت هاي بوفان جيلا هر مساحتك وهر هولك 4000 متر وهر هولك بيكتتن لبنج جروبا هر دخول تبنا 10 جروب هر پنجه جيلن مجموع وان بيتا 500 جيل برهندش گروپن چونکی خارنوانا فرقه اوید زور شیردن خارنوا فرقه اوید کم شیردن خارنوا فرقه اوید آوز خارنوا فرقه اوید کو شیروانا هشک دکن خارنوانا فرقه و روژه 3 جارا خارن دنه و روژه 3 جاراش تبنه شیردوشه واش قعوا ویا لیره نابینا هر دو هولادایه دا نزیک بیتن بوچیلا زوبه چن او زوبه نوه دم گلکی گرینگش بوان چیلان جبرویه که دما دوشین وان دست نشان کریه دروژه ده دماش بو شیر دوش آماده دبن درگهن هولن وان تین بکرن او چیل گروپ دچن شیر دوشه و دکرن تریزه ده و هر چیلک جوانه جه خوال شیر دوشه دزانه اف جهه جراد بجن شیر دوش جدو هولان پکته هر هولک دکاره 24 چیلان دیک دم ده بدوشه و امیر و تکنولوژیان سردم تیده هاتینه بکار آنین هر 24 چیل ددما 11 خولکادان للویر دمینن هیا بین دوشین 6 کارمند سرپرشتیا اوی بشید کن کجه راد بجن شیردوش احنا هنا في محلب رامي فارم ام لفيدري لناف شيردوتنجه رامي فارمن او بخوا دو شيردوتنجهن کو هر شيردوتنجهك 24 چيلك دهمان دمه دلتين دوتن ام لفيدري 48 چيلكان ليدو دوشن دما چيلك درباز دبن يكسر تنه دوتن و دردكهن رين درباز بونه و دركتنه بو ناف شيردوتنجه هنا دخول المحلب وفي الخروج ايضا هر چيلكك درباز دبه وريسك دلينجه وده هيا لفيدري امورك هيا كار دوتنا هر چيلكي دست نشان دكو دشينه كمبيوتر و كمبيوتر تباب شير هر چيلكي تومار دكه پشت کامپیوتر همان زانیاریان لسر چیلک و شیره و تومار دکه. هر لفیدری هر چیلک اکته درمان کرن و شیره و جته پستراندن. و اگر هر پرسکریک یک هبت ده تاقی کرن. و پشت شیر ته پستراندن. کس نکاره دست بده شیر. اف شیر لجه خود مینه. و تک کسک نکاره دستکاری تیده بکه. و پشت تباب شیر بریا بارهلگیره دیچه کارگه هیو چیلک جی پشتی دوتنه گوهانه ته پستراندن داکو شیره و پاکش بمینه اف جی جیله داکو چیلک بپاراستن به باشترین آمیر جبو چاندنا گیجوگیای مفادار جبوان چیلان دناوا کلگه ده تین بکار آنین همو پیساتین چیلان جبو هسکرنا اردی جبو چاندنا گنمشامی جه و اینجای بکار تینن آوارو باره زی مزن
بکارانینا سیستمێکی سەردەمانە دیگەلش بۆ ئافدانێ بکارتینن. ڕۆژانە ئەف 500 جێل 15 تۆنن شیری بەرهەمتینن. ئۆپریا vê ئۆتۆمبیلا تایبەت vedguêzne kargeha spiyatiya. Di nava vê kargehê de 6 hêlên beramanînê hatine drûstkirin ji bo beramanîna mast, penîr, avmast li bine digel qiştê. یک جه پلانین کلگه همه رامی فارم یا کشتوکالی و پیشسازی دانانا کارگه کسپیاتیابی سر آست جهانی یا پیشکفتی که ام بشین اف بر همه املویر بر هم تینین شیر سرشتی به شیوه که جوان و زانستی و پاکش بگهینین بازارت کردستانه. بوین دم هستن به دابین کرنا کارگه که پیشکفتی سر آست جهانه که پیکتت لچار قناغان بگاوه بشین هندک بر هم و بر هم بینین که پیکتت جه خطک میهی آوا ماسته و دو خط جدا این ماستی که بشید چند جورت جدا ماستی پاکتینگ بکرد و خطک پیشکفتیه پنیری که بشین چند جورت پنیری ام بشیوه که زانستی و درست پاکتینگ بکن و بدهینا بازاری و هر وها ما دابین کرنا هندک برادت پیشکفتی و هندک جهت گرم کنیت پیشکفتی که بشین اف موادت ام برهم تینیم بشیوه که ساخ و زانستی و دیف استاندارد جهانی لویره برهمت ما آماده بکن و هم بشین ساخی و سلامتی چه و هم به ریکه زانستی شیر خومه برهم اینا و ساش ریکه زانستی بشین او شیره ساخ و سلامت برهمت سپیاتی به دروز بکن و بگنین بازاری. دا آینده دامایلبر هی مشروع خو کامل بکن که بخو دیبیت 1200 چیل نو کما 500 چیلت هی دی کامل کن 700 چیلی دی که دی زیده کن تو وقت دادی بر همه ماشی شیر دی زیادتر بیتن و دی ما انتاجش روزانه زیادتر هی بیتن و دی دریفت کارش لیره بو خلقه که دی زیده بن نو که تقریبا ناف پروژه دانو 7 نفرک شولت کتن و وقت دادی زیده بیتن بو 130 نفره و بجل هندش بر همه وکو اونجای و گن مشامی دویتن 150 ام لدر و لجوتیا را بکرین که اویش دی بو خلقه که دریفت کار زیده بنو و دی فایده لمکن اویش دی شوله و پیدا بیتن. افکرگاه رامیل دور بارزان و به دەستپێکێک بۆ بەرەمانینا شیر و دروستکردنا سپیاتیان لە تەڤایە کوردستانê بivî qebareyê û biryar e di ayîndeyekî nêzik de 3 kêlgehên ew hamazan li Kurdistanê bên drûstkirin û berhemên Kurdî jî spiyatiyan bi baştirîn quality bixin di nava bazarên Kurdistanê de.